السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مارکا اڄ شادی، اساں شادی تے ویندے پئے ہیں، ݙیہدے پئے ہیں، اڄ خوشحال ودے ہیں۔ اپڑ ویندے ہیں تے برات حالے کونی ٹری، مسیت تے ویندے پئے ہیں تے تھوڑے چرکے تھئے ودے ہیں، لیٹ تھئے ودے ہیں۔ بھائی تے ٻہوں پئے ہیں۔ اللہ خیر کرے۔ پہنچ ویندے ہیں، اتھوں دا ماحول تاں ݙکھائیندے ہیں، مائی مسیت تے ویندے ہیں، تے بعد اچ اڄ مزے۔ پہنچ ڳئے ہیں۔ حسنین بھرا وی میݙے رلے وے، پاندھ نوں چھکی پئے ہیں تے مسیت تے بالکل میں نال ڳئے کھڑے۔ اے عوام بھائی مسیت تے پہنچ ڳئی ہے۔ اساں ہولے ہولے پچھوں ٹرے پئے ہیں، زیارت کریندے ہیں تے تپاسے گھندے، تپاسے تے بعد وچ پچھاں۔ مارکا اتھوں روانہ تھی پئے ہیں تے برات ہولے ہولے آ رہی ہے۔ ویندے پئے ہیں شادی تے، شادی ونڄ پھکیندے ہیں، پنیندے ہیں۔ تے مار شہباز یار ڈرائیوری کریندا پئے، میں کیمرہ مینی کریندا پیاں۔ تے پچھوں ہولے ہولے برات والی ٹیم ٹری آندی ہے، برات آئی۔ جیو جیو۔ تے جھمراں تے دول آلا ساݙے رلے ودے ودے، موٹر سائیکل تے کچے چ ودے آئے۔ تے پئے ہر پاسوں ایویں مزیدار ٹٻے۔ سڑکاں ساݙے روڈ ایویں، ساݙے ایم پی اے ایم این روڈ نہیں بݨا ݙیندے، والی نہ روڈاں تے گزارا کریندے پئے۔ تے ہولے ہولے ایویں لیبر پچھوں ہک ٻئے توں ودھدے آندے۔ کیویں مہر منیر؟ جی، جی ہاں۔ ہولے ہولے اتھوں روانہ تھی پئے ہیں تے برات ٻئی سائیڈ تے آندی پئی ہے، اساں ٻئی سائیڈ تے آ تے کھڑ ڳئے ہیں کچے وچ۔ ہݨ الحمدللہ اے مڑ آمدے پئن۔ ہتھ تیری خیر آوے۔ ݙاڈھے پیارے لڳدے آندے ہو۔ او تمبو لڳا کھڑا ہے، اے ݙیکھ۔ شادی کھادی کھڑے ہو؟ او ٹیڑے میڑے۔ اے بھائی کل ہونڈا گھن آئے، ایندے ساؤنڈ چیک کریندے پئے۔ ریل مار تے۔ اے 19 ماڈل ہے۔ اے 21 ماڈل ہے، 19 تے نہ آ ڳئے۔ بندہ کبڑی چڑھدا ہے۔ اے 22 ہے۔ اے کیڑھا عمران ہے؟ اچھا۔ ٻہوں اچھا ناں لکھائی ہوتا ہے، قیصر عباس۔ ہونڈا آخری ہے۔ ہونڈا وی آئی پی ہے۔ بس۔ اوہ۔ مہر صاحب۔ آ جھمر مریندی جا تے سانوں ہوش آئی۔ گر تے کھیݙیو لالا، گر تے، تہانوں کے آکھوں؟ روٹی ݙتی نے چا تے جھمر ای بند چا کرائی نے بندے بھائی دی جا دے اندر۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میرا پنگھر لتھا ودا ہے۔ اے باندھے پئے۔ گھر پہنچ آئے ہیں تے برات رلے شادیاں مادیاں کھا کے تے اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ ساݙی اڄ دا ولاگ تہانوں اچھا لڳا ہوئے تے چینل نوں سبسکرائب کر ݙیسو تے انشاءاللہ ہݨ اڳلے ولاگ کے ملسوں۔ ہک دھمی دی ہک شادی رہ ڳئی ہے، اونوں تڑکیندے ہیں تے ول بعد وچ اکھیں لوٹ تے سوں ویسوں۔ شرکیہ۔